دگہ ما شما کسانی سنگتیں۔ گپا بل، شما و زانے کہ من عراقا بیتگاں۔ عراقا من پدا پوجا آیاں۔ من پوجا آیاں۔ منا وقت نرسہ، منا ہچ چھٹی نرسہ من بیایاں۔ بلے ہمشی آتکگاں۔ ما و اصلا سرپد نبیتو تو آتے۔ منا عیبتانا زنگ جت کہ بیا کمی آتکا چہ عراقا۔ ما آتکو من گو توپئی موپئی یہ گروں، گڑا تو چی آرتا منی واسطہ باری؟ مزار جان، منا بازیں ٹیکی گوں پہ شما، بلے کلام واجہ شت و العربا ہنچو مست گنوکا پہ بزگی ما آورتاں تا چہبارا شمئے سامان پہ ما آورتگاں گوں، تئی واسطہ ہم منا گوں۔ منی واسطہ ہم گوں؟ آ جوتکی چمپل، یا جوڑی پوج، یا اسپیتیں دزمالی۔ تئی ہاں جوتکی چمپلاں، جوتکی تبزی مرواردین و جوڑی پوج۔ یہ تئی ہمی پیتی توکا تاں لانچ دیکھیں ودا چہبارا۔ قسمتے بی ہمے چار، مرچی تاریخ چینچکیں؟ تاریخ مرچی 21 ایں۔ 21 ایں، ما باید 23 یا برواں، ساماناں بیاراں۔ کاران شما تئی بار ہست۔ گڑا من چمپل شوقین ایں۔ تئی چمپل ہاو۔ گانڈوی پوستا من زرتگاں۔ شمارے 52 انت پاد شمارے۔ پو! منی پاد و 42 انت۔ اڑے 42 من دپا 52 انت۔ 42 گانڈو پوستا۔ 52؟ نا، 42 اڑے من دپا 52 تو واسرہ دلا۔ بس تو چہ عراقا کوئی نہ مارا حال دے پدا پشتا ماندے ما اصلا صحیح نہیں تو کدی آتکگئے۔ بلے زانئے من دوشی، حیبتاں دوشی من ترا جوز نکو۔ من گو مزار کجے؟ بلے۔ من دوشی بلے جوز جانش کو۔ تو واشے ما شما قدیمی سنگت پد یک جاگہ ببیں۔ ہاو۔ ما کسانی ءَ شعر دے کپودر نہ اشتہ سروگا۔ ترا یاد ہے آ چاکری ما شما کچکے دوزے مارا شما چطورے جا ہوا تا مند میتاپا۔ ہاو، ایشی کپودری دوزے کال کو۔ ہاں، کہاں زندگ ہاں، کال کو۔ شومی بھی چیا نبی۔ یہ چیا نبی۔ یہ چه نبی۔ زندگ ہاں چیز کال کو تک۔ یہ شومی ہے یہ۔ یہ شومی ابری من ٹائر دوزدی۔ من ٹائر ما چه آورتگا۔ وشیں دور تا شتا۔ ہاں یار، وش۔ کار گوشت آو دوزے، آئی من نام جا سر۔ آو۔ دوز کہ تاو، تاو مشہور ہے دوزیا۔ او مزار نوشه چونی چالے کوئی استادا۔ آو گندے ڑے۔ پٹھان واش رات دا کم باتا۔ پٹھان اڑے ما واش رات دا۔ ما گو گداں دے لوگا چارن تے عید واسطہ سیرا۔ ہو بزگا دات نزانتی لوگا مردم نی۔ اینگو ما گو دار تا آخر دیوالا سیٹ کو برو بچا۔ ما شوم بیتگے، ما بلائیں شوم بیتگے۔ قسم ما شری کتا وتی وعدہ۔ تا انی چطور شہر رہ گو؟ ما اڑے ما عرب دیتا۔ تو انگو دوزی موزی نہ کنا نا؟ بری بری۔ ما شری کتا اڑے۔ آ گواستگے نا بیل لینی شما۔ آ یار گواستگی نا سوچ، آ وادگی گپاں بیال کنے قسم ہے۔ قدیمی دفتر پاٹے مارا صاف شورت بھی۔ آ مزار، راستی مزار۔ باندا ما تئی دعوت آئیں، تو چی گشڑے؟ دوشی ما ہیبتان دعوت آ بیتگیں قسم گورانڈکی کشتی کانٹ تازہ دراتکیں دمبا گینچو بیتا۔ دمبگی چتو واشا؟ سک تمیز، سک تمیز اڑتکا، سک واشا۔ سک تمیز اڑتکا۔ ارے مرگ تمیز ہے، تو منو چیا دعوت نکتا شوم؟ ما اڑے ترا بیال بیت کو پا۔ راست گوشی اڑے۔ منو بیال کو پا۔ ما بیال چیزی و شوم۔ تو پاکی کنو کیا؟ چارے اش پیتے شوقی شام سفارش بدے۔ ما سفارش دے پرچہ کی تانا تئی سنگت نہیں۔ منی او سنگت اشپی ورے بادشاہ۔ باندا سبارگا۔ بادشاہ باند سبارگا منی دعوت ہے۔ بشار۔ ہاں، بلے ما ترا دعوت نہ دیوں۔ یای۔ ہلو دعوت نہ دوتا۔ اڑے گامی۔ جان۔ سبارگ منی تیار ہیں۔ بلے دور چکا ہیں۔ دور چکا ہیں؟ دور چکا ہیں۔ بیلے دور چکا ہیں؟ زان دور چکا کشک نبی۔ اڑے گپ پیشے کہ دور جو پیتی ہیں۔ وے پیتی پاک نزن کاری۔ اڑے پیتی کوبلیں۔ کوبل فروش ازن کاری۔ اڑے گمی کلیت کلام جتا منا گون نیا۔ کیا زان گونا؟ من پتا۔ یہ دمان کبر پچے گر بیارے نا۔ ان للہ و انا الیہ راجعون۔ یہ ترا چون بیزن کئے مرتا؟ بچا اے بتان۔ تو زانو گمی نگوشتہ کہ منی پت وفات بیتہ شوم؟ ہاں، مزار جان، اللہ پاک تئی پتا رحمت بکنات۔ چو کہ گمی جان مزار گندگوں، مرچی سبارگا تو منی گورا آئے۔ تو تئی گورا آیو؟ آؤ، شی وڑا گندگا آیو۔ پرواہ نی۔ من حیال ہیبتان جان ہمشیا گوشی کہ تو واجہ مزار سبارگا ہور کن گوں کہ کلی دوڑ چکے کال بیتگاں، یہ وہدی در نہ آیاں۔ آؤ، زانے چی ایں، گمی جان؟ ہاں۔ تو دگہ چکرے نہ آتکے؟ ہاں۔ ہیچ کو ما کوبلا پروشو ترا اچے شوقی سبارگی دے، اسے ترشترے کشو ترشترے۔ آؤ۔ اچے نا۔ نی برو من چپلاں بیار جلدی۔ تئی چپل شمارے 52، تئی پاداں پیٹ نہ با۔ تو نگو 42۔ نہ 52۔ ارے بی پادی چمپلاں اینچکے۔ بدوانی پاد آئے گا۔ نی برے سبارگا۔ ما آتکو من توپئی موپئی یے گروں، گڑا تو چی آرتا منی واسطہ باری؟ ہاں۔ نہ کیمرہ بیار دا۔ اسٹوری واشی دا۔ بند کا گوانڈا۔ باندا سوارگا ما تئی دعوت آں اڑے۔ تو چی گوشے؟ انچو نہ؟ خراب ہے۔ اڑے راست۔ تو ایشی نام بیار نا، دوشی میں ایشی دعوت آ بیتگوں۔ پدا بجا۔ دوشی من گمی دعوت آ بیتگوں۔ آئے بتا، آئے بتا۔ باندا ما سوارگا تئی دعوت آں۔ تو چی گوشے؟ دوشی ما آئے بتان۔ اڑے دورجک پاک کنگ کار وقت بند مکن۔ بند نہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ زنکائے مو۔ بگو ترا چون بی زنکائے مرتا پدا رے۔ منی حالا چو کہ مزار جان من گمی آ گندگوں۔ گمی ایشے مزار منو چو کہ ما مزار۔ مزار جان، من قولی باتوں۔ سبارگا واجہ گا ہور کن۔ مزار نہ، ایبتان ہے۔ پدا رے۔ بند کا پدا بجنی۔